ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. كېچىكىپ قالدۇق. ئەپۇ قىلىڭلار، ۋەتەنداشلار. باغۋەرەندە ئىشلەيدىغان گەپكە يازنىڭ كۈنىدە. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز، لېكسىيەدە سىدىق روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 6-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. تۈنۈگۈن 21-كۈنى ۋەزىيەت دېسەك، ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى قارار قىلىپ، ئىراننىڭ يادرو ئاتوم ئەسلىھەلىرىنى بومباردىمان قىلدى. بومباردىماندا ئىسپاھان قاتارلىق ئۈچ جاي ياكى ئۈچ ئورۇنغا جايلاشقان ئاتوم يادرو قوراللىرى ياساش ياكى تەجرىبە قىلىش دېگەندەك مۇشۇنداق ئورۇنلار، ئورگانلارنىڭ ھەممىسىنى بومباردىمان قىلدى. بۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ پۈتۈن مەملىكەتكە نۇتۇق سۆزلەپ، بومباردىمان قىلىشنىڭ مۇۋەپپەقىيەتلىك بولغانلىقىنى، ھازىر بۇ ھەربىي ئايروپىلانلارنىڭ ئامېرىكا قايتىش سەپىرىدە بىخەتەر يول ئالغانلىقىنى ياكى ئامېرىكىغا بىخەتەر ھالدا قايتىپ كېلىۋاتقانلىقىنى ئېغىزغا ئالدى، ۋەتەندىشىم. پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگىلى توپتوغرا 6 ئاي بولدى دەيلى، ۋەتەنداش. 6 ئاي ئىچىدىكى بۇرۇلۇش خاراكتېرلىك سىياسەتلەر. بىرىنچىسى، تاموژنا بېجى 4-ئاينىڭ 2-كۈنى. ئۇنىڭدىن ئاۋۋال پاناما، ئاندىن گرېنلاندىيە ئارىلى ۋەقەسى ۋە ئۇ توغرىدا سىياسەت ۋە بەلگىلەش ۋە ئىپادە بىلدۈرۈشلەر. بۇ بىرىنچى قېتىملىق بۇرۇلۇش خاراكتېرلىك سىياسەت. 4-ئاينىڭ 2-كۈنى كەلگەندە دۇنياۋى تاموژنا، ئوخشاش دەرىجىلىك تاموژنا بېجى قويۇش، بەلكى بۇ كۈنى ئامېرىكىنىڭ ئازادلىق كۈنى دەپ ئېلان قىلىندى. بۇنىڭدىن ئېيتقاندا، بۇ بىر بۇرۇلۇش خاراكتېرلىك سىياسەت، بۇرۇلۇش خاراكتېرلىك تارىخىي ھەرىكەت، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن 5-ئاينىڭ 12-كۈنى جەنۋە سۆھبىتى جۇڭگو بىلەن ئۆتكۈزۈلدى. 6-ئاينىڭ 9-كۈنى لوندون سۆھبىتى جۇڭگو بىلەن ئۆتكۈزۈلدى، ۋەتەنداش. مۇشۇلارنىڭ ھەممىسى بۇرۇلۇش خاراكتېرلىك سىياسەتلەر. 6-ئاينىڭ 13-كۈنىگە كەلگەندە، ئىسرائىلىيە ئىرانغا ھۇجۇم قىلدى. ئەمدى ئارىدا بولۇۋاتقان ئاداۋەتلەر ۋە باشقا سەۋەبلەر ياكى تارىخىي سەۋەبلەرنى نەزەرگە ئالايلى. ئىران بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر ئاخىرى شۇ شەكىلدە پارتلاپ چىقتى. ئەمدى ئىسرائىلىيەنى قوللاۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى 6-ئاينىڭ 21-كۈنىگە كەلگەندە B-2 بەلگىلىك بومباردىمانچى ئايروپىلان بىلەن ئىراننىڭ يادرو ۋە ئاتوم ئەسلىھەلىرىنى بومباردىمان قىلدى، ۋەتەنداش. غەلىبىلىك بومباردىمان قىلدى. ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ ۋە ئۇنىڭ بۇ سىياسىتىنى ياكى ئىرانغا قاراتقان سىياسىتىنى مۇھاكىمە قىلىش، مۇنازىرە قىلىش، قوللاش توغرىسىدا يەر شارى بويىچە دولقۇن كۆتۈرۈلدى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. غىل-پاللا كۆرۈپ قالدىم، بىرسىنىڭ كۆرسىتىپ قويۇشىچە، بۇنىڭغا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەپەندى ئېيتىپتۇ، ئامېرىكا قىزىل سىزىققا دەسسىدى دەپ. مەن ئويلايمەن، ئامېرىكىلىقنىڭ ئالدىغا قىزىل سىزىق سىزالايدىغان بىر دۆلەتمۇ يوق ھازىرقى دۇنيادا. ياكى ئامېرىكا ئارمىيەسى نېمە قىلىمەن دېسە، ئۇنىڭ قىزىل سىزىق سىزالايدىغان ئىككىنچى بىر مۇستەبىت دۆلەتمۇ يوق بۇ دۇنيادا. ھېچ شۇنداق بولىدۇ، بۇ بىر قانۇنىيەت شەكىللىك ئىش دەڭ، ۋەتەنداش. چۈنكى بۇ يەردە ئامېرىكىنىڭ قىلىۋاتقان ئىشىغا بىر ئادالەت پىرىنسىپى يوشۇرۇنغان بولىدۇ. ئاشكارا ھالدا تەكرارلانمايدۇ. ياكى ئېغىزغا ئېلىپ ھەر كۈنى ئادالەت، ئادالەت دەپ ۋارقىرىمايدۇ. ئامېرىكىنىڭ قىلىۋاتقان ھەرىكىتىنىڭ ئۆزىلا، مەسىلەن، مەيلى ھەربىي ھەرىكەت، مەيلى سىياسىي ھەرىكەت بولسۇن، بۇنىڭدا بىر ئادالەت پىرىنسىپى بار. شۇڭا ئادەملەر قوللايدۇ. مانا سىزدەك، بىزدەك ئادەملەر قوللايمىز، ۋەتەندىشىم. بۇ ئىرانغا قىلىنغان بۇ مۇئامىلە ئوتتۇرا شەرقتىكى ئىككى چوڭ دۆلەتنىڭ تەسىرىنى، مەسىلەن، ئوق مەركىزى دۆلەتلەر دەپ ئاتالغان بۇ ئۈچ دۆلەت، رۇسىيە، جۇڭگو، ئىران ئۈچ دۆلەتنى ئۇزۇل-كېسىل يىمىرىلىش، يەنى ئوق مەركىزى ئىتتىپاقداشلىق مۇناسىۋەتلىرىنى ئۇزۇل-كېسىل يىمىرىلىشكە ئېلىپ كېلىدۇ، ۋەتەندىشىم. بۇنىڭ ئۈستىگە ئېيتقاندا، ھازىر نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ سۆزىگە قارىغان ۋاقىتتا، بۇ قېتىم ئىرانغا ھۇجۇم قىلىش ھەممىدىن باشقا نېفىت، خام نېفىت باھاسى، خام نېفىتنى يۆتكەش مەسىلىسىگە ناھايىتى ئېغىر زەربە ئېلىپ كېلىدىكەن-دە، بولۇپمۇ جۇڭگوغا مۇناسىۋەتلىك نېفىت يۆتكەش، نېفىت باھاسى. شۇ كۈنگىچە جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگونىڭ ئىران بىلەن بولغان نېفىت خەلقئارا سودىسىغا ئېمبارگو قويۇشىدىن ئەنسىرەپ، يوشۇرۇن ھالدا باھا چۈشۈرۈپ، يوشۇرۇن ھالدا يۆتكەش، توشۇش ئىشلىرى بىلەن شۇغۇللىنىپ كەلدى. ئەمدى ھازىر نيۇ يورك تايم ۋاقىت گېزىتى نېمە دەپ بېكىتىپتۇ دېسىڭىز، بۇ جۇڭگوغا غايەت زور زىيان ئېلىپ كېلىدۇ، دېدى. بىرىنچى بولۇپ، نېفىت، خام نېفىتنىڭ باھاسى ئۆرلەپ كېتىدۇ، دېدى. ئىككىنچى بولۇپ، ئامېرىكىغا، كەچۈرۈڭلار، جۇڭگونىڭ ئىرانغا سالغان مەبلىغى ئامېرىكىنىڭ بۇ قېتىمقى ھۇجۇمى ئارقىلىق نېفىت، خام نېفىتكە يېتىپ كېلىدىغان زىيان-زەخمەت قاتارىدا جۇڭگو بۇ مەبلەغدىنمۇ زىيان تارتىشى مۇمكىن. ھازىر مۇشۇنداق خىلمۇ خىل تەھلىللەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، ۋەتەنداش. بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك خەۋەرلەرنى ياكى ئالدى بىلەن بىر نېمە، ئالدى بىلەن بىر ماتېرىيالنى ۋەتەنداشلارغا تاپشۇرايلى. مەسىلەن، ماۋزۇ مۇنداق: پىرېزىدېنت دونالد ترامپ بۈگۈن كەچ سائەت 10دا، تۈنۈگۈنكى گەپ، پۈتۈن مەملىكەتكە نۇتۇق سۆزلەيدۇ ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 21-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپ ئۆزىنىڭ ھەقىقەت سوتسىيال ياكى سوتسىيال ھەقىقەت مەتبۇئاتىدا ئامېرىكا شەرق ۋاقتى سائەت 10دا كەچتە پۈتۈن مەملىكەت خەلقىگە نۇتۇق سۆزلەيدىغانلىقىنى ئېلان قىلدى. ۋە مۇنداق كۆرسەتتى: ھازىر بۇ ئۇرۇشنى ئاخىرلاشتۇرۇشىمىز كېرەك. مۇشۇ يەردە بۇ ئۇرۇش دېگەندە ئىسرائىلىيە بىلەن ئىران ئوتتۇرىسىدىكى ئۇرۇشمۇ ياكى ئۇكرائىنا بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇشمۇ؟ قارىغاندا ھازىرقى ئىش، ۋەزىيەت ئىرانغا مەركەزلەشكەنلىكى ئۈچۈن بۇ ئىشنى ئارىلاشتۇرۇشىمىز، بۇ ئۇرۇشنى ئاخىرلاشتۇرۇشىمىز كېرەك دېگەندە، ئىران بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇشنى ئاخىرلاشتۇرۇشىمىز كېرەك. پىرېزىدېنت دونالد ترامپ شەنبە كۈنى كەچتە مۇنداق ئېلان قىلدى: ئامېرىكا ئىراننىڭ ئۈچ ئورۇندىكى يادرو ئەسلىھەلىرىگە قاراتقان ھۇجۇمىنى غەلىبىلىك تاماملىدى. جۈملىدىن، فوردو قاتارلىق جايلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىسپاھان، فوردو قاتارلىق جايلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇشۇ جايلاردىكى ئىراننىڭ يادرو ۋە ئاتوم قوراللىرى ياساش تەجرىبە قىلىش ئورگانلىرىنىڭ ھەممىسىنى بىتچىت قىلغان گەپ، ۋەتەنداش. نۆۋەتتە بومباردىمان قىلىشقا قاتناشقان ھەربىي ئايروپىلانلار ئىراننىڭ ھاۋا تەۋەلىكىدىن ئايرىلدى ۋە بىخەتەر ھالدا ئۇچۇپ كېلىۋاتىدۇ ئامېرىكىغا قاراپ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: دۇنيادا ھېچقانداق ئارمىيە يوقكى، بۇنداق ۋەزىپىنى غەلىبىلىك تاماملايدىغان. ئەمدى ھازىر تىنچلىققا ئىزدىنىدىغان ۋاقتىمىز كەلدى. بۇنىڭدىن بۇرۇن 19-كۈنى پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتكەن ئىدى: ئىرانغا ھەرىكەت قوللىنىش قوللانماسلىقنى 2 ھەپتە ئىچىدە بەلگىلەيمىز. لېكىن ئىسرائىلىيە بۇنداق ئۇزۇن ساقلاشقا ماقۇل دېيەلمەيتتى. ئىسرائىلىيە بۇنداق ئۇزۇن كۈتۈشنى خالىمايتتى، ۋەتەنداش. ئۇزۇن ساقلىيالمايتتى. ئەمدى يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ، ئەلۋەتتە، بومباردىمان قىلدى. جۇڭگو كومپارتىيەسى ئەس ھوشىنى يىغىۋېلىشى كېرەك. ياكى ئەس ھوشىنى تېپىۋېلىشى كېرەك. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 21-كۈنى سەنلى ئاخبارات تورىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: يادرو تەھدىتىنى چەكلەش ئۈچۈن ئىراننىڭ ئۈچ ئورۇندىكى يادرو ئەسلىھەلىرىگە زەربە بەردۇق. پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايدا پۈتۈن مەملىكەتتە نۇتۇق سۆزلىگەندىن كېيىن، سوتسىيال ھەقىقەت تور بېتىدە مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئىران ھەر قانداق ھەرىكەت قوللىنىدىغان بولسا ياكى مۇشۇنىڭغا قارشى، ئامېرىكىغا قارشى، ئامېرىكىغا زەربە بېرىش ئۈچۈن ھەر قانداق ھەرىكەت قوللىنىدىغان بولسا، بۈگۈنكى ھەقىقىيدىنمۇ قاتتىق زەربىگە ئۇچرايدۇ. ئىقتىسادشۇناس ۋۇ جيالۇڭ، تەيۋەندىكى ھالقىلىق پەيتلەر تور بېتىنىڭ ئوبزورچىسى، ئىقتىسادشۇناس ۋۇ جيالۇڭ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت دونالد ترامپ ئەلۋەتتە ئىراننى بومباردىمان قىلدى. جۇڭگو كومپارتىيەسى ھوشىنى تېپىۋېلىشى كېرەك. ئامېرىكا ئارمىيەسى 90 مېتىر چوڭقۇرلۇقتىكى يادرو ئەسلىھەلەرنى پارتلىتىپ بىر تەرەپ قىلىۋەتتى. دېمەك، ئامېرىكا ئىران ئۇرۇشىغا رەسمىي قاتناشتى. ئەمدى مۇنداقتا ئىشلەتكەن قورال نېمە ئىكەن دېسىڭىز، ھېلىقى بۇرغىلاش شەكىللىك پارتلايدىغان قورال ئىكەن. ئۇ بومبا چۈشكەندىكى ئۆزى پىرقىراپ، يەرنىڭ ئاستىغا چۈشۈپ، نىشاننى تاپقاندىن كېيىن ئاندىن پارتلايدىكەن، ۋەتەنداش. ۋاڭ خۇنىڭ، ئەمدى بىر قىسقا خەۋەر ئاڭلاپ قويۇڭ ئەمدى. ۋاڭ خۇنىڭ ئۇچۇر قويۇپ بەردى. تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ خۇلاسىسى ئىككى دانە ياكى بەش گەر بەلگىلىك بومباردىمانچى ئايروپىلان گۇئام ئارىلىغا ئۇچۇپ كەلدى. بۇ يەردە ۋاڭ خۇنىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ خۇلاسىسى، يەنى ئېچىلماي تۇرۇپ چىقىرىلغان خۇلاسىسى دەيلى، توغرىسىدا توختالدى. دەل مۇشۇ پەيتتە ئامېرىكىنىڭ ئىككى دانە B-2 بەلگىلىك بومباردىمانچى ئايروپىلانى ئاسىيادىكى، يەنى ئۇلۇغ ئوكيان رايونىدىكى ھەربىي بازىسى گۇئامغا يېتىپ كەلدى. بۇ قالتىس ئىچىدە ئا تەرەپتە ئىككى دانە ئايروپىلان ئىراننى بومباردىمان قىلىۋاتىدۇ. دەل شۇ B-2. ئەمدى بۇ تەرەپتە B-2، ئىككى دانە ئايروپىلان، يەنە بۇ ئايروپىلان گۇئامغا. گۇئامغا، بۇ جۇڭگونىڭ جەنۇبىي جۇڭگو دېڭىزىغا توغرا كېلىدۇ. جەنۇبىي جۇڭگو دېڭىزىنىڭ، جۇڭگونىڭ جەنۇب تەرەپلىرىگە توغرا كېلىدىغان ئارال بۇ، گۇئام ئارىلى دېگەن. شۇ ئارالغا يۆتكىدى. بەنۋې تورپىدى. 6-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. بۇ يەردە بىر سېلىشتۇرما پەيدا بولۇۋاتىدۇ. ئىرانغا ئىككى دانە بەلگىلىك، B-12، ئۇ 52 بەلگىلىك، 50. 50 ئەمەس. تىڭلاڭ، B-2 بەلگىلىك. ئېغىزدىن چىقىۋاتقان گەپ ھازىر. B-2 بەلگىلىك ئايروپىلان گۇئام، ئىرانغا ھۇجۇم قىلدى، گۇئامغا يېتىپ كەلدى. بۇنى ۋەنۋې تورى خەۋەر قىپتۇ، تور بېتى. 8-ئاينىڭ 16-كۈنى، ۋەتەنداش. بۇ تەھلىل خاراكتېرلىك. باشتىن ئاخىر ئاڭلاپ باقتىم. لى مۇياڭنىڭ بۈگۈنكى ۋىدېئو فىلىمى ئىكەن. نېمە دەيدۇ دېسىڭىز، 8-ئايدا جۇڭگو تۆتىنچى ئومۇمىي يىغىننى ئاچىدۇ. مەسىلەن، ئۈچىنچى ئومۇمىي يىغىن ئىقتىساد مەسىلىسى توغرىسىدا ئېچىلدى. جۇڭگونىڭ ئىقتىسادىي تەرەققىياتى توغرىسىدا. تۆتىنچى ئومۇمىي يىغىن كادىرلار مەسىلىسى توغرىسىدا، رەھبەرلىك قاتلىمى مەسىلىسى توغرىسىدا ئېچىلىدۇ. 8-ئايدا ئېچىلىدۇ، 8-ئاينىڭ 16-كۈنى دەيدۇ تەھلىل قىلىپ، ئانالىز بىلەن. لى مۇياڭ، 8-ئاينىڭ 16-كۈنى شى جىنپىڭ تەختتىن چۈشىدۇ دەيدۇ. 16-كۈنى دېسە، بۇ قانداق ئورۇنلاشتۇرۇش دەپ قالدىم مەن. بۇ تەھلىل قىلغان ھالەتتە، مەسىلەن، بۇ لى مۇياڭ ئورۇنلاشتۇرۇۋاتقان يوق. جۇڭگو مەركىزىي كومىتېتى ئورۇنلاشتۇرۇۋاتقان ئىشقۇ. 8-ئاينىڭ 16-كۈنى، 16-كۈننىڭ ئۆزىنى ئېغىزغا ئالايلى، ۋەتەنداش. 1964-يىلى، 20-ئەسىر. 10-ئاينىڭ 16-كۈنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ تەكلىماكان قۇملۇقىدا جۇڭگو كومپارتىيەسى تۇنجى ئاتوم بومبىسىنى پارتلاتتى، ۋەتەنداش. شۇ كۈنى رۇسىيە بولشېۋىكلەر پارتىيىسىنىڭ سېكرېتارى، يەنى سابىق سوۋېتلارنىڭ دۆلەت باشلىرى خرۇشچوف، نىكىتا خرۇشچوف تەختتىن چۈشتى، ۋەتەنداش. ئەگەر بۈگۈن شۇنداق پەيتتە دېسەك، ھازىر بۇ ئارىلىقتا ئاي ساناپ، كۈن ساناپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. بىر دەقىقە ۋە بىر كۈن ئىچىدە يۈز بېرىۋاتقان ئىشلار دەپ پەرەز قىلسىڭىز بولۇۋېرىدۇ، ۋەتەنداش. ماكان نۇقتىسىدىن ھەم، زامان نۇقتىسىدىن ھەم شۇنداق ھۆكۈم قىلسىڭىز بولۇۋېرىدۇ، قاراڭ. ھازىر ھېسابتا ئىراننى بومباردىمان قىلدى. بۇنىڭ جۇڭگوغا كۆرسەتكەن تەسىرىنى سىز بىز بىلمەيمىز. رۇسىيە كۆرسەتكەن تەسىرىنى سىز بىز بىلمەيمىز. بىراق مۇشۇ بومبىنىڭ ئىراندا پارتلىشى ئىراندا يادرو ۋە ئاتوم قوراللىرى ئورگانلىرىنى ۋەيران قىلىشى تەسىرى ئاستىدا، ئالدىمىزدىكى 8-ئايدا، 8-ئاينىڭ 16-كۈنىدە شى جىنپىڭ تەختتىن چۈشەمدۇ؟ سېلىشتۇرغاندا ئىش شۇنداق بولۇپ قالىدۇ، ۋەتەنداش. چۈنكى ھازىر تۈنۈگۈن مانا ھازىر سىلەرگە ئېيتتۇق، پىرېزىدېنت دونالد ترامپ دېدىكى، غەلىبە قىلدۇق دېدى. ھازىر غەلىبە قىلدۇق، ھەربىي ئايروپىلانلار غەلىبىلىك ھالدا قايتىپ كېلىۋاتىدۇ دېدى. غەلىبە قىلدۇق دېدى. مۇشۇنداق سېلىشتۇرغاندا بۇ ئىش ھېلىقى كۈچ كۆرسىتىش، يا كۈچ كۆرسىتىش سەھنىسىدە، كۈچ كۆرسىتىش مەيدانىدا ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇشۇ 6 ئايدىن بېرىكى سىياسىتى، جۇڭگوغا قارىتىلغان سىياسىتى نۇقتىئىنەزىرىدىن ئېيتقاندا، شى جىنپىڭنىڭ تەختتىن چۈشۈشى مۇقەررەر بولىدۇ، ۋەتەنداش. يەنە كېلىپ 8-ئاينىڭ 16-كۈنى، تارىختىكى 16-كۈنى، 8-ئاينىڭ، 10-ئاينىڭ 16-كۈنى خرۇشچوف تەختتىن چۈشتى. شۇنداقلا تارىختىكى 2025-يىل 8-ئاينىڭ 16-كۈنى، ئەگەر راست بولسا، لى مۇياڭنىڭ تەھلىلى راست بولۇپ چىقىدىغان بولسا، جۇڭگونىڭ سېكرېتارى شى جىنپىڭ تەختتىن چۈشىدۇ، ۋەتەنداش. مۇشۇنداق بولىدىكەنغۇ. تارىخ دېگىنىمىز ئاشۇنداق بولىدىكەنغۇ، ۋەتەنداش. ئەمدى سىزگە قىسقا خەۋەرلەر ئاڭلىۋېتىڭ بۇنى. ئۇرۇش باشلاندىمۇ؟ چوڭ ئويۇن باشلاندىمۇ؟ ئالتە دانە B-2 بەلگىلىك بومباردىمانچى ئايروپىلان ئۆڭكۈردىن چىقتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكى ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا ياسالغان سىگنالغا ئارىلاشقۇچى ئەسۋاب بارغانسېرى كۆپەيمەكتە. ئۈمىد ساداسى، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇق. بۇ يەردە ئالتە دانە، بۇ ئالتە دانە ئايروپىلاننىڭ ئىككىسى ئىرانغا باردى دېسىڭىز. ھازىر ئېيتتۇق، ئۇنىڭ ئىككىسى گۇئام، ئامېرىكىنىڭ ھەربىي پورتىغا باردى دېسىڭىز. ھازىر ئىككىسى يولدىمۇ نەدە؟ بۇ توغرىدا ئېنىق مەلۇمات بەرمەپتۇ، كەچۈرۈڭ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر ئېكراندا، ئامېرىكا ئارمىيەسى ئەمەلىي ئۇرۇشقا ئەسكىرىي قىسىم ئورۇنلاشتۇردى. خۇ چۈنخۇا شى جىنپىڭنى تەنقىد قىلدى. بۇ تەنقىد قىلىشى سىزنىڭ، بىزنىڭ نەزىرىمىزدىكىدەك تەنقىد قىلىش ئەمەس، سىلىق، سىپايى بىر تەنقىد قىلىشكە ئۇ، يەنى سىلەرگە يەتكۈزگۈم كەلمىدى، ۋەتەنداش. خۇ چۈنخۇا شى جىنپىڭنى تەنقىد قىلدى. 150 مىڭ كىشىلىك قوشۇن چېگراغا يېتىپ كەلدى. بۇ قوشۇن ئىراننىڭ چېگراسىغا يېتىپ كەلدى. بۇ قوشۇن كىمنىڭ قوشۇنى؟ ئىسرائىلىيەنىڭمۇ ياكى كىمنىڭ؟ بۇ ماۋزۇنى ئاستىغا قىستۇرۇپ قويۇپتۇ، تەپسىلىي سۆزى يوق، ۋەتەنداش. ئىراننىڭ ئاخىرقى كۈنلىرى 72 سائەت ئىچىدە قالدى. دېمەك، ئىراننىڭ ئاخىرقى كۈنلىرى ئىران بىر تەرەپ بولىدۇ. ئىران ھاكىمىيىتى بىر تەرەپ بولىدۇ. بۇ پەقەت 72 سائەت ئىچىدە. كېلەر نۆۋەتتە كەلگۈلۈك جۇڭگو كومپارتىيەسىنىڭ بېشىغا يېتىپ كېلىدۇ. ئىران بۇ ھالدا قالدى، ئىران بۇ ھالدا بىر تەرەپ قىلىندى. ئەمدى كېلەر نۆۋەت، كېلەر قېتىم خۇددى مۇشۇنىڭغا ئوخشاش، مۇشۇ ھالغا ئوخشاش يەنە بىر ھال. يەنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ بېشىغا كېلىدىغان ئىش. كېلەر نۆۋەت جۇڭگو كومپارتىيەسى كەلدى. جاڭ خېڭشىكا، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ ئۆتۈلدى. نيۇ يورك ۋاقىت گېزىتىنى ئېيتتۇق، مانا. ئوتتۇرا شەرق توقۇنۇشى كونتروللۇقتىن چىقىپ كەتتى. جۇڭگو ئېغىر ۋە زىيان-زەخمەتكە ئۇچرايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 21-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئىسرائىلىيە ئىران ئۇرۇشۇۋاتقان بىر پەيتتە، ئامېرىكا ئارمىيەسى ئىراننىڭ ئۈچ جايدىكى يادرو ئەسلىھەلىرىنى بومباردىمان قىلدى. نيۇ يورك ۋاقىت گېزىتى مۇنداق كۆرسەتتى. ئوتتۇرا شەرق تەۋرەشكە باشلىدى. بۇ ۋەزىيەت جۇڭگوغا ئېغىر زىيان ئېلىپ كېلىدۇ. جۈملىدىن ئېنېرگىيە جەھەتتە ئوتتۇرا شەرق پۇت تىرەپ تۇرۇش بەلكى جۇڭگو ھەربىي ئىشلار جەھەتتە ئىراننى قوغدىيالمايدۇ. يەر شارى تور بېكىتى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بۈگۈن ئەتىگەندە پۈتۈن مەملىكەتكە نۇتۇق سۆزلىدى. ئىراننىڭ يادرو ئەسلىھەلىرىنى بىتچىت قىلىندى، ئامېرىكىنىڭ نىشانى ئىراننىڭ سۇيۇقلاندۇرۇلغان ئۇران ئىقتىدارىنى يوقىتىش. ئۇران دېگىنى بۇ ئەمدى ئاتوم بومبىسى ياسايدىغان ماتېرىيال، تەبىئىي ماتېرىيال دەپ كۆرسەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ ئەمدى يەنە مۇنداق كۆرسەتتى. ئەگەر ئىران مەسىلىلەرنى تىنچ يول بىلەن ھەل قىلىشقا ئىزدەنمەيدىكەن، ئۇنداقتا ئامېرىكا ئىراننىڭ تېخىمۇ كۆپ نىشانلىرىغا ھۇجۇم قىلىدۇ. نيۇ يورك ۋاقىت گېزىتى 20-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. كونتروللۇقتىن چىقىپ كەتكەن بۇ توقۇنۇش جۇڭگونى ئېغىر زىيانغا ئۇچرىتىدۇ. جۇڭگو ئىراننىڭ بارلىق ئېكسپورت نېفىتىنى باھانى چۈشۈرۈپ، تۆۋەن باھادا سېتىپ ئالاتتى. ھەتتا ئامېرىكىنىڭ ئېمبارگوسىدىن قېچىپ، يوشۇرۇن يوللار بىلەن توسۇپ كېلەتتى، يۆتكەپ كېلەتتى. جۇڭگونىڭ يېرىمىدىن كۆپ خام نېفىت سودىسى ئىراننىڭ جەنۇبىدىكى ھورمۇز بىلەن توشۇلاتتى. بوسفور بوغۇزى دېگىنى شۇمۇ يا؟ ھورمۇز شۇ بوسفور بوغۇزى دېگىنى شۇ بولسا كېرەك. بىلەن توشۇلاتتى. ئەمدى نېفىتنىڭ باھاسى ئۆرلەيدۇ. بۇ جۇڭگونىڭ بېشىنى ئاغرىتىدىغان ئىككىنچى چوڭ مەسىلىدۇر. جۇڭگو ئىزچىل ئىران بىلەن بىرلىشىپ، ئامېرىكىنىڭ تەسىرىنى، كۈچىنى چەكلەشكە ئۇرۇنۇپ كەلگەن ئىدى. جۇڭگو ئىران بىلەن بىرلىشىپ، ئىزچىل ئامېرىكىنىڭ كۈچىنى، تەسىرىنى چەكلەشكە ئۇرۇنۇپ كەلگەن ئىدى. ۋاي، كەچۈرۈڭ، ئىران جۇڭگو بىلەن بىرلىشىپ، ئامېرىكىنىڭ تەسىرى ۋە كۈچىنى ئاجىزلاشتۇرۇشقا ئۇرۇنۇپ كەلگەن ۋە شۇ يولدا ئىزدىنىپ كەلگەن. ئەمدىلىكتە تارىخقا قارىسىڭىز، بىز بۈگۈن نېمە دېگەنتۇق ئالدىنقى كۈنى؟ ئىران تارىختا روسىيە بىلەن بىرلىشىپ، ئوتتۇرا ئاسىيانىڭ روسىيەگە مۇستەملىكە بولۇشىنى قوللىدى. ئەنگلىيە بىرىتانىيەنىڭ ئوتتۇرا ئاسىياغا كىرىشىنى چەكلىدى. ئەگەر شۇ تارىخ شۇ پېتى يېزىلماي، شۇ پېتى ئوينالماي، شۇ پېتى ۋەقە ياكى جەريان بولۇپ تونۇلماي، شۇ ۋاقىتتا چار روسىيە ئەنگلىيەنىڭ ئوتتۇرا ئاسىياغا كىرىشىگە رۇخسەت قىلسا، مەسىلەن، ئۇيغۇرىستانغا كىرىشىنى ھەم رۇخسەت قىلسا، توسۇۋالمىسا، دىپلوماتىك ئېلىشىش، دىپلوماتىك باش سوقۇشتۇرۇش ئويۇنىنى ئويلىمىغان بولسا، بۈگۈنكى كۈندە ئوتتۇرا ئاسىيانىڭ تارىخى قانداق يېزىلاتتى؟ دۇنيا تارىخى قانداق بولاتتى؟ بۈگۈنكى ئۇيغۇرلار شۇ ۋاقىتتا شۇ ئىشلار يۈز بەرگەن بولسا، بۈگۈنكى ئۇيغۇرلار بەلكى باشقىچە بىر ئۇيغۇرلار. مەسىلەن، ئىلىم، پەن، مەدەنىيەت، جەمئىيەت، دۆلەت، ئۆزىنىڭ دۆلىتىنىڭ تەرەققىياتى، ئۇيغۇر خەلقىدە ئەقلىي تەرەققىيات. بۇلار بۈگۈنكى كۈندە قايسى كۈنى كېلەتتى؟ بۇ مۇمكىنلىك. تارىخنىڭ بەتلىرىدىكى بىر مۇمكىنلىك، لېكىن ئوتتۇرىغا چىقمىغان مۇمكىنلىك بولدى-دە، ۋەتەنداش. بۈگۈن خۇددى شۇنىڭغا ئوخشاش ھازىر ئىران جۇڭگو بىلەن بىرلىشىپ، ئوتتۇرا شەرقتە ئامېرىكىنىڭ تەسىرىگە ۋە تەسىر كۈچىگە توسقۇنلۇق قىلماقچى بولغانىدى ھازىرغىچە. بۈگۈن ئەمدى ھېسابتا ئىرانغا بېرىلگەن زەربە، ئىراننىڭ بارلىق تەرەپلىرىگە، ئاتوم يادرو قوراللىرىغا بېرىلگەن زەربە، ئىراننىڭ ئىقتىسادىغا، ئىراننىڭ ھازىرقى زامان سىياسىي تۈزۈمىگە ۋە شۇنداقلا ھازىرقى زاماندىكى ئىران خەلقىنىڭ دېموكراتىك دۆلەت ۋە دېموكراتىك تۇرمۇشقا ئىزدىنىشىگە ھەممىگە تەسىر كۆرسىتىدۇ دېسىڭىز، ئۆزگىرىش ئالدىمىزدا، ۋەتەنداش. ئۆزگىرىشنى ئالدىمىزدا كۆرىمىز.